ముఖ్యంగా 30 రోజుల పాటు రోజా అంటే ఉపవాసాలతో ఉండి ఆ భగవంతుడిని ఈ రంజాన్ మాసంలో పవిత్రంగా ఉంటారు. చిన్న బిడ్డలు, మహిళలు అందరూ ఇంట్లో పవిత్రంగా అల్లాహ్ను పూజించి మంచి జరగాలని, అది సొంతానికి కాకపోయినా అందరూ సుఖంగా ఉండాలని, మనతో పాటు సంఘంలో ఉండేటువంటి అందరూ సంతోషంగా ఆరోగ్యంగా ఉండాలని ఈ నెలంతా కూడా ఉపవాసాలతో మీరు దీక్ష చేస్తారు. ఈ సందర్భంగా నేను పిలిచిన వెంటనే ఈరోజు ఇఫ్తార్కు మీరందరూ కూడా ఇక్కడికి రావడం, నిజంగా ఒక మాట అందరికీ చెప్తే ఇంతమంది మీరంతా రావడానికి నేను మనస్ఫూర్తిగా మీ అందరికీ కూడా చేతులెత్తి కృతజ్ఞతలు తెలియజేస్తాను. అంటే ఈ మాసంలో మీతో కలిసి రంజాన్లో మేము కూడా పాలు పంచుకుంటే ఆ భగవంతుడు ఆ పుణ్యం మాకు కూడా దక్కుతుంది. మీతో పాటు మమ్మల్ని కూడా భగవంతుడు అల్లా చల్లగా చూస్తాడనే ప్రతిసారి కూడా నేను ఈ మాసంలో మీ అందరితో కూడా కలిసి ఉండేటువంటి ఆనవాయితీగా నేను చేస్తూ ఉంటాను. ఎందుకంటే మనందరం కూడా కలిసి మెలిసి జీవించాలి. ఈరోజు హిందుస్థాన్లో అప్పుడు పెద్ద ఆయన కూడా చెప్పినారు, మనం ఉండేది భారతదేశంలో, మనమందరం కూడా కలిసికట్టుగా ఒకరికొకరు, ఇప్పుడు మాకు ఉగాది, మీకు రంజాన్, ఒకరు పండుగలు ఒకరు గౌరవించుకొని ఒకరికొకరు కలిసి మెలిసి పోతేనే మనమందరం కూడా సంతోషంగా సుఖంగా ఉంటామనేది అల్లా కూడా మనకు అదే చెప్తారు. అందరూ కూడా కలిసి ఉండాలా, కలిసి జీవించాలని. కాబట్టి ఆయన ఆదేశానుసారం మనమందరం కూడా కలిసి ముందుకు వెళ్ళాలని చెప్పి నేను మనస్ఫూర్తిగా మిమ్మల్ని కోరుకుంటూ, ఇంకా ప్రత్యేకంగా నా వరకు అయితే మా తండ్రి గారు కూడా రాజకీయాల్లో దాదాపు 50 సంవత్సరాలుగా ఉన్నారు. ఎందుకంటే పలమనేరుకు పుంగనూరుకు ఆయన సుపరిచితులే. ఆయన తర్వాత నేను కూడా రాజకీయాల్లో దాదాపు 40 సంవత్సరాల నుంచి ఉన్నా. నేను ఎక్కడున్నా, ఎంత ఉన్నా, ఎట్లున్నా ఎప్పుడు మీ మనిషి నేను గుర్తుపెట్టుకోండి. మీకు ఎప్పుడు ఆయన అదే విధంగా మొదటి నుంచి ఈడందరూ కూడా ఈ 2 ప్రాంతాల్లో ఎక్కువగా మనం కలిసి ఉంటాం, ఒకరినొకరు గౌరవించుకుంటూ ఉంటాం. కాబట్టి అదే రకంగా ఆనవాయితీ నేను కూడా ముందుకు పోతా ఉన్నా. ఎప్పుడు ఏది వచ్చినా ఇది రాజకీయ వేదిక కాదు, ఇది పండగ కోసం మీ అందరితో కూడా కలుసుకున్నా. ఒక మాట చెప్పాలనుకున్నా, మీ అందరితో కూడా కలిసి నేను కూడా మీ మనిషిగా ఎప్పుడు మీకు ఏ అవసరం వచ్చినా తప్పనిసరిగా నేను బతికినంత వరకు మీతో ఉంటానని చెప్పి మరొకసారి మీ అందరికి కూడా తెలియజేసుకుంటూ, ఈ మాసంలో మీతో కలిసి ఈరోజు ఉండేటువంటి అవకాశం కల్పించినటువంటి అల్లాహకు మనస్ఫూర్తిగా నేను కృతజ్ఞతలు తెలియజేసుకుంటూ, ఇంతమంది ఈరోజు ఇక్కడికి వచ్చి నా ఆతిథ్యాన్ని సేకరించిన దానికి వచ్చేదానికి మీ అందరికీ మనస్ఫూర్తిగా మరొక్కసారి నమస్కారాలు తెలియజేసుకుంటూ, ఈద్ ముబారక్ తెలియజేసుకుంటూ సెలవు తీసుకుంటాను. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم بارك لنا فيما رزقتنا وأنت خير الرازقين اللهم بلغ مرادنا مراد المسلمين واقض حاجاتنا وحاجات المحتاجين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله الحليم الكريم आइंदा सही जिंदगी गुजारने का अल्लाह में तौफीक अता फरमा। अल्लाह आपके फरमान के मुताबिक नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सुन्नतों के मुताबिक ज़िंदगी गुजारने की तौफीक अता फरमा। अल्लाह हमारे अंदर इत्तिहाद और इत्तिफाक पैदा फरमा। अल्लाह हमारी तंग दस्तियों को दूर फरमा। अल्लाह फराग दस्त फरमा। अल्लाह इत्मीनान की, सुकून की, अल्लाह चैन की ज़िंदगी अल्लाह नसीब फरमा। अल्लाह बहुत ही मुबारक महीना है, अल्लाह इस महीने की कदर करने के अल्लाह हमें तौफीक अता फरमा। अल्लाह हमने जो नमाज़ें पढ़ी है, अल्लाह हमने जो रोज़े रखे हैं और भी जितनी भी इबादत हमने की हैं, अल्लाह उसको अपने
اے اللہ رحمت خاصہ سے اے اللہ قبول فرما لے، اے اللہ زندگی بھر اے اللہ تیری اطاعت و فرما برداری میں زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ اے اللہ یہاں سے بہت سے حضرات اہل تیرے سامنے ہاتھ پھیلا رہے ہیں، اے اللہ اس میں بزرگ ہیں، نوجوان ہیں، بچے ہیں، نوجوان ہیں، علماء ہیں، اے اللہ سب کی مرادوں کا اے اللہ پوری فرما۔ اے اللہ آج کی اس دعوت کو قبول فرما۔ اے اللہ ہمارے ایم ایل اے صاحب نے اے اللہ ہم سب کو بلایا ہے، اے اللہ ہماری اے اللہ عزت افزائی فرمائی ہے، اے اللہ ان کی عزت کو اے اللہ بلند فرما، اے اللہ ان کی ترقی نصیب فرما۔ اے اللہ آج ہم یہ ہیں اے اللہ منسٹری میں بنا دے، اے اللہ اور ترقی نصیب فرما۔ اے اللہ آندرائن اے اللہ ہندوستان بھر میں اے اللہ مشہور ہو جائیں، اے اللہ ایسے اے اللہ سیٹ اے اللہ ایسا اے اللہ عہدہ اے اللہ کو نصیب فرما۔ اے اللہ ان کے چاہنے والوں کو اے اللہ قبول فرما، اے اللہ ان کے گھر بار کی اے اللہ تو اے اللہ حفاظت فرما، اے اللہ ان کے بال بچوں کے اے اللہ حفاظت فرما، اے اللہ ان کے جتنے بھی اے اللہ محبت کی نگاہوں سے دیکھتے ہیں اے اللہ سب کو اے اللہ قبول فرما۔ اے اللہ یہاں ہمارا بہت بڑا مجمع آیا ہے، اے اللہ ہمارے اس مجمع کو قبول فرما، اے اللہ افتتاح فرما، اے اللہ نیک ارادوں کا اے اللہ قبول فرما، اے اللہ ہمارے نوجوانوں کے اندر اے اللہ صحیح جذبہ عطا فرما، دین کے لیے اللہ جان مال اللہ قربان کرنے کے اللہ توفیق عطا فرما۔ اے اللہ ہمارے بڑوں کی بھی حفاظت فرما، ہمارے بچوں کی حفاظت فرما، ہمارے گھر بار کی حفاظت فرما، اے اللہ ہماری عورتوں کی حفاظت فرما، اے اللہ ہمیشہ اے اللہ تو اے اللہ سربلندی نصیب فرما، اے اللہ ہر قسم کے اے اللہ شرور سے شرارت سے اے اللہ ہماری حفاظت فرما، اے اللہ غیروں کی بد نگاہوں سے اے اللہ ہماری حفاظت فرما۔ اے اللہ نور سے پلندر کو بعد ہمیں ہر بار بھی ایک مسجد کو بلا کو افطار کی دعوت دیتے ہیں، تو ایک بار انا بلا کے مجھے کیا بولا کہ تو افطار کی دعوت کرنے کی دعا میں تم نہ دینا پن کی تمہارے مسجد کو آگ توبہ الہی مسلمانی مسجد کو آگ کو تمہیں رکھے تو میں کھا لگایا تو مجھے افطار میں افطار تم نہ رکھنا کہ دل میں ایک ارادہ ہے کہ بول کو ایک 4 سال سے انا میرے گھر کے پاس سبزیاں کو بلا کے افطار کی دعوت میں دینا کہ دل میں اللہ تعالیٰ ارادہ پیدا ہوتے ہیں، تم نے بھی ہماری طرف سے سبزیاں مسا شکریہ انا یہ بات کر رہے ہیں الحمدللہ سب کرنا سبزی نے کھانا کھا لیا نا الحمدللہ دعا ہو گیا۔ دو میں صف پہ آ جاؤ ہنی بھائی سامنے دو میں صف پہ آ جاؤ، آ جاؤ تمہیں آؤ دیکھو آپ کو گبر ایک لائن صف کلوز کرو، ایک صف کلوز کرو، ایک صف کلوز کرے تو آسان سے دیری سے کھاؤ اٹینڈ کیا ذرا دو ماہ صف کلوز کرو، دو ماہ صف خلیل لاسٹ پہ دیکھو، لاسٹ چلو دیکھو بیس میں کھانا لے لو راجا